لفظ لوڪ ادب تي هجي موتي داڻو، چوڻي آهي چانڊيا ته هر ڪو پنهنجي اک اگهاڻو، هيء پهاڪو پيارا آهي اصل کان پراڻو، ته جنهن جي گنديء ۾ داڻو، تنهن جو چريو به آهي شاڻو، جي احمد اٿئي ناڻو، ته ڀلي گهم لاڙڪاڻو. ٻڌي هي نصيحت ته شوخي ڇڏي ڏي، ناهي شان شريعت ته هڪدم لڏي لي، ملئي جاٿي عزت اتي گهر اڏي ڏي، کڻي خير وڃجان جلدي جڏي ڏي، هجئي حق پرائو ساجهرئي سڏي ڏي، وٺي ميڙ اچي ڪو جي تنهنجي تڏي ڏي، ته کائي وڃجان ڪاوڙ ڏسي ڪنهن وڏي ڏي، ماري موت ويندي کڻندئي کڏي ڏي، پنهنجا مٽ پيارا اڇليندئي وڏي ڀڏي ڏي، اجايو عباسي ڦر نه تون به ڦڏي ڏي، پوء محبت ۾ ملوڪ. تون به گاڏي گڏي ڏي. سومرا ٻڌ، ٿڌو ٿي، نصيحت ٻڌ، نرم ٿي، ٻوهاري ڪڍ ٻيائي، چڱائي جي بدلي چڱا ڪجي، چڱي آ چڱائي، پهريان ڏس تون پاڻ کي، نه ڏي تتل کي توائي، صلوات پڙھ سرور تي، ته ڀورل ڪرئي ڀلائي، پوء جانب توسان جائي، ڪندا چڱايون چانڊيو چئي. چانڊيا هيئن چئو، طوطا کونڄ انهن جي، جيڪي عطا چوني اچ، انهي محبت واري محفل ۾. ثابت چئجان سچ، ملندي مان ملوڪ چئي، ڳرو تاران ڳچ، ٻوهاري ڏي تون ٻيائيء کي، رڳ پريان ۾ رچ، جيڪا نه اچئي مهل پاسي چئي، تون پتنگ وانگر پچ، وک رک نه ڪڏهن آئجان، ڪوڙ ڪنيو تون ڪچ، ڦوڪي ٻار فقير ڪو، محبت وارو مچ، پوء پڇجي زگت کان بچ، متان پوء پشيمان ٿين. ٻڌ، اوطاق وڃ انهن جي، جيڪي عاقل چوڻي ايندو ڪر، ڏور ڳجهارت ڏاهپ واري، ڏٺ پرولي ڏيندو ڪر، مڻي مصريون ملوڪ چئي، تون وٽن کڻي ويندو ڪر، ويڙهائج سنگت ۾، هڪ نيڪي پاڻ سان نيندو ڪر، پوء ٿڌو گهڙو ٿيندو ڪر، ته اوتين توکي ادب سان. اوطاق وڃ انهن جي، جيڪي عطا ڪني اور، گڏ به ڪا انهن سان، ڀڃي ڳڀا ڀور، سر به تن سڄڻ تون، گهر ڪجائين گهور، ڪچهريون ڪجائين قرب جون، ڪهڙا مرد ڏسي مور، شانائتن را شوق مون، تون دلبر ڪجان دور، چانڊيا جيڪي چالاڪي ڪني چور، تن صفا نه وڃجان سرور چئي. سومرا ٻڌ، ڇا ٻڌندين، مون کي ته اچي ئي ڪجهه ڪونه ٿو. تنهنجي ساٿيء کي سڏ، هاڻ ڳجهارت جو دورو 5-10 منٽن جو دور ٿا ڪريون. هني ٻنهي سگهڙ جيڪي ٻئي ويٺا آهن، تن مان هڪڙي کي تون سڏ. مقابلو واجب آ. هڪڙي کي تون سڏ، هڪڙي کي چانڊيا ڪهڙي کي ٿو سڏين تون؟ علي نواز لنجواڻي احمد علي چانڊيي سان گڏ. سائين مون سان عبدالرحمان لغاري. عبدالرحمان لغاري صاحب اچو. ها.